واليوم جبت لكم سميرة. Assalamu alaikum and welcome on board the Emirates flight. You are on board K565 to Cochin. This is me, your captain speaking, and assisting me is first officer Marshal Ali Abdullah. The cabin supervisor for today's flight is Aisha Ali. We are flying to Cochin, cover the distance of 3,515 km in 3 hours 55 minutes. The weather is perfect both in Bahrain and Cochin. It's about 35 degrees Celsius here in Bahrain, and it's 25 degrees Celsius in Cochin with light showers. You are requested to please keep your seats upright and fasten your seatbelt. You are requested not using mobile phones. It is Boeing 777-300, and we wish that you'll be having a pleasant flight with us. The cabin crew will now demonstrate the safety features of the flight. Thank you for choosing Emirates, and welcome on board. السلام عليكم احباب، مرحبا بكم في فلوق جديد عاوتاني. اليوم الفلوق على الكابين كرو. هكا علاش جبت لكم اليوم سميره. قبل ما غادي نبداو غادي ندير لها شويه ديال الروتوشوت، واحد الميك اب خفيف، شويه ديال ريفريشينغ. الان نقدم لكم سميره دابا. جديد عاوتاني. المهم فلوك كيتعلق بالكابين كرو بالنسبه اللي بغى يجي يخدم هنا في الامارات. واليوم جبت لكم سميره، هي فرنسيه من اصول مغربيه، واليوم غادي نعرفكم عليها. كوكو، اهلا وسهلا. اسميتي سميره، عندي 27 سنه، وراني خدامه مع الامارات دابا عام، راني في دبي. مرحبا بك سميره، اليوم عندنا فلوك. ربي يخليك، شكرا. ان شاء الله ان شاء الله تفيدي الناس ان شاء الله. وتقول لهم يعني كاع لي ديتاي شنو اللي يحتاجوا باش يخدموا في طياره الامارات. افيك بليزير جو ريبوندر ا توتي كيسيون. تعاوني مع الشباب والشابات. غنحاول نهضر بالدارجه. حاولي هضر بالدارجه، نتمنى تعذروها، هي الدارجه ديالها شويه ما مسرحاش. عما هي تزادت في فرنسا وكبرت في فرنسا، هي باقا جديده هنا في الامارات، ولكن ما شاء الله عليها راه شاطره. في طياره الامارات ديما كتاخذ ديبلوماج من احسن الكابين كرو. وهي كتقول انا مغربيه واخا ما كتقولش فرنسيه، يعني راه مشرفه المغرب. ديما المغرب، تحيا المغرب. ديما مغرب. ديما. العز. سميرة، بغيتك تحكي لنا على التجربه ديالك هذه سنة وانت دابا في دبي، حكي لنا على التجربه ديال طيران الامارات. وي بيان سور، دونك سافي ان اون جو سو سور دبي، دابا انا خدامه مع الامارات. افون جيتي ان فرانس سور ليون، جيتي ايتيديون دون ان دومين ديفيرون اون ميديسين. اي بي اي ديسايدد تو ابلاي فور اميريتس. So I applied online, and after that I went on to the interview. Interview, درتها في فرنسا. درتها في فرنسا. وي مشيت درت لانترفيو في فرنسا. دونك سيتي اون جورني مشينا كلنا. اي بي كيديروا لا سيليكسيون. عندنا الاوبن داي، كيديروا اوبن داي دون شاك فيل. دونك tu pars à l'open day, tu te présentes à l'open day avec ton CV. Et من تماك يفون اون سيليكسيون، اون بري سيليكسيون. وشحال ديال العدد ديال الناس كانوا معاك؟ كانوا معايا 200 واحد. وي مي بعض المرات كيكونوا اكثر من 200، سا ديبون دي فيل. سميره، درت الانترفيو في فرنسا في المنطقه اللي عايشه فيها، هي سميتها ليون، ليون فرنسيه. ودرت كان عندهم اوبن داي ومشات شاركات فيه، كان 200 شخص. وقالت لك اختاروها غير هي بوحده من ديك 200 ديال الشخص. وي علاش؟ باسكو دابا كتمشي لهذاك الاوبن داي، كتعطيهم السي في ديالك، كيديروا اون بري سيليكسيون. يكارد سارتان بيرسون، يكارد 20 بيرسون، تما كندير واحد لو تيست. ان بروميي تيست ان جروب، نو بوز سارتان كيسيون بور فوار كومون فوا رياجير افيك لي جون. كيفاش غنتعاملوا مع الناس؟ كيفاش تتعاملي مع الناس؟ تا في نوتر بيرسوناليتي. Et maintenant, qu'il y a un autre test, c'est un test en anglais. Parce que c'est vraiment important ce qu'on a de l'anglais. Au fait qu'on a de l'arabe, l'anglais c'est le plus important pour les Émirats. Je vous ai dit que la langue anglaise est un chien. Et on a fait un test. جربوهم انا لكنت كتهضر بالانكلي مزيان راه غادي يقبلوك، ما كنتيش كتهضر بالانكلي مزيان ما غاديش يقبلوك، حيت هنا في الامارات ضروري اللغه الانجليزيه. مزيان لكنتي كتهضر دوتر لونغ سي ان بلوس سي ان افونتاج،
mais le plus important c'est l'anglais avant toute chose. ونفس الشيء الا كنتي كتهضر لغه ثانيه هي في صالحك غادي تزيد تساعدك بيان سور هكا علاش اللغه الانجليزيه مزيانه بزاف بزاف حتى هي غادي تنفعك on voyage partout dans le monde parfois dans l'avion on est plusieurs parfois on vole on est 17 nationalités différentes dans un vol 17 nationalités parfois différentes dans un seul vol parfois si par exemple je sais pas moi je parle espagnol aussi si on va en Espagne et que quelqu'un a besoin de parler espagnol واو سميرة كاش هضرتها الصبرونية حنا مغاربه ما شاء الله معروف ان عقلنا خفيف دغيا كنتعلموا اللغات فوالا لانجلي لو فرونسي الاسبانيول الا كانوا ابل اسبانيول كما تي امانس يا سميرة يا سميرة كنت يا مصطفى دون ديريس في موروكو كاسا بلانكا رباط داربيدا ديما المغرب ناس عاصمه ناس الجيش الملكي سي تري امبورطون اون سي بيان دتر فليكسيبل بارفوا avoir besoin de nous. Pas de mal à nous Casablanca. Quand on est déjà, tu vois. De bien chez les autres. Tout à fait. Adi. بالنسبة للناس اللي بغاو يجيو يخدموا في طيران الإمارات اوكي اعطيهم يعني يعني جواب يكون ماشي طويل بزاف يكون صغير وفي نفس الوقت مهم vous avez deux possibilités alors la première possibilité vous allez sur le compte emirates.com vous créez votre compte et puis vous décidez de lancer votre candidature en ligne après ça ils vont vous envoyer un mail ouais c'est plutôt comme le mail et ils vont vous inviter un mois open day Amar et Google.com envoyez votre CV en ligne et ils font une sélection en ligne. Either it's an open day, either it's online. Well, you can directly apply online. Apply online, yeah, of course. So you have two possibilities. This is the two possibilities. So for me, it was an open day. Open day. بالنسبة اللي يبغى يقدم على طيران الإمارات كان الأونلاين ديالهم. وكاين حتى الاوبن دي يعني ما كتقدم كتدخل الابليكيشن ديالهم على اونلاين كتقدم السي في ديالك كتهضر على الاكسبيريونس ديالك وهكا يا اما كيكون كيعلموك انه راه كاين كابين كرو كيعيطوا لك فيه يا اما كيجاوبوك ديريكتومون على على الاونلاين فاش صيفطتي ليهم مي لو بلوس امبورطون سي كو دونك موا كومون سا سي باسي شو على الاوبن دي ايزون في ان سيليكسيون دخلت للدار درت واحد التيست ان انجلي اون لين قبلوني في هذاك التيست ان انجلي من بعد درت لو فاينل انترفيو انا صيفطتك لي كيسيون دو فاينل انترفيو دونك بالنسبه للاسئله اللي داروا ليها في الانترفيو راه كلهم عندي اللي بغاهم يدوز عندي الانستغرام اللي بغى الاسئله وكيفاش يخدم على الطيران الامارات والاسئله بالاجوبه ديالهم يعني هادو غيسهلوا عليك بزاف باش تخدم في طيران الامارات هما كلهم عندي في اللي بغاهم يدخل عندي الانستغرام Je me suis inspirée des questions qui m'ont. Samir, معاونا معاكم هي عطات لكم كلشي. Non, je me suis inspirée des questions qui m'ont posées pour le final interview, which is very important parce que le final interview c'est le plus important. Donc moi je me souviens, j'étais à Lyon. C'est un interview qu'on fait en ligne. Ils sont sur Dubaï. Bon, moi j'étais à Lyon, ils m'ont posé certaines questions. C'est les questions que je t'ai envoyées. Et puis à partir de là, ils t'appellent au bout d'une semaine. Après une semaine, عاد كيعيطوا لك يقولوا لك it's the golden call. Yeah, exactly. For me, it was 1 week. It can be more than 1 week. It can go. 1 week كنتي على أعصابك أسامي. But sometimes 3 months. تحبتين على السيمانة دو السيمانة من بعد ما دو السيمانة دو كتقول لي غادي ياخذوني ما ياخذونيش. أنا صافا الحمد لله. Franchement, comme je t'ai dit, j'étais en médecine, donc j'avais mes études. J'étais occupée. سامي راه كندير الطب. Voilà, j'étais occupée, donc j'étais pas stressée, mais je connais des personnes qui ont attendu plus d'une semaine, parfois 3 mois. C'est vrai que c'est très stressant. So I remember this call, it was the golden call. We call it the golden call. After that, they told me, so you have to get ready because we want you here in Dubai in 1 week, after 1 week. Voilà. Donc, درت l'interview. Une semaine après, Aïtolia, قالوا لي خصك تروح ديرها سك. صيفطوا لي واحد les documents à remplir en ligne. C'est des tests médicaux qu'on fait. Les dents, c'est très important. هذيك ضروري اي خدمه يعني ما كاينش كتقدم لها ضروري. Tout ce qui est test sanguin, ils vérifient aussi pour l'anémie. C'est des tests comme ça, c'est très simple à faire. C'est rapide, vous pouvez le faire en 2 jours et vous bouclez le dossier. بالنسبه يعني اللي بغى يجي يخدم شنو يعني شنو الشروط شنو يعني ضروري بنادم يكون زوين وطويل ولا شنو نو سي فري كو سي تري سيليكتيف سي بزاف ديال الناس كيقول الكابين كرو خاص ضروري يكون طويل والشكل ديالك مزيان لوبن داي يفيريفي نوتر تاي Je crois qu'il faut faire plus qu'un mètre 65. Ils te font un test, ils mettent une ligne et tu dois atteindre la ligne sans les chaussures, sans les talons. Voilà. انا دوزت كابين كرو
وباش نعيدها حيت ضروري اللي حيقيت عجبني ما نقدرش نعيدها دونك كي درنا داك لو تيست بو فوار اون اريف ا اتاند لوبجيكتيف اي بي sinon franchement je pense que si vous parlez bien anglais si vous avez confiance en vous si vous aimez voyager et vous aimez Dubaï franchement je pense que tout le monde peut apply for this job it's an amazing job là franchement j'ai vraiment aimé je me souviens avant de venir sur Dubaï j'avais fait plein de recherches j'avais trouvé des vidéos sur YouTube mais en venant ici ils nous laissent pas هي بغات تقول لكم يعني من جات من فرنسا لقاتهم في مستقبلينا في المطار كي تسناوا وصلوا الدواء لوطيل وهكا رحبوا بك يعني exactement انا وصلت لدبي كانوا كيتسناو فيا داوني لاكوموديشن ديالي il faut savoir que à chaque fois ils vous donnent une accommodation كيعطيوكم دار دونك انا عطاوني دار بدلتها او بو دو 3 mois تاني واحد دار مامزر عارف مامزر عارف عارف و بدلتها او بو 3 mois مشيت حدا البوش خليفه مين يعني مصور هما الصراحه طايره الامارات كيتهلاو في كيتهلاو في الستاف ديالو يعني كيعطيوهم السكن السكن فابور ما كتخلص والو كيعطيوك السالير ديالك وكيوفروا لك حتى الترونسبور اكزاكتومون دونك فو سافوار كو ايسي اون نو فورني اكوموديشن لابارتمون On n'a pas de charge à payer, ça veut dire que tout le salaire qui est dans notre poche, pocket money. And when you travel, لكن سافو, كانوا سولو لي زوتيل, كي عطيونا aussi l'argent de poche, باش نلقاو بيها. شتي غلو باش اللي بغا يشري شي حاجة. وانا بعد ما كتشات لي الفلوس وكنمشي ندير لي زوتيل. كتشيط سميرة راه كتغش فضحك. Which is important, like aussi, par exemple, on part pas de nous-mêmes à l'aéroport, il y a le bus qui vient nous récupérer de l'air. De l'appartement jusqu'à l'aéroport, on a des horaires. Franchement, c'est très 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 bien organisé et je pouvais pas rêver mieux. La vérité, franchement, oui. Moi, pour moi, je pense que c'est une des meilleures compagnies parce que au niveau organisation, il n'y a rien à dire. C'est eux qui s'occupent de nous laver nos uniformes, c'est eux qui nous fournissent le transport, l'appartement. Je veux dire, voilà. Samira, علاش اختاريتي بالضبط طيارة الإمارات؟ شنو الفرق بين القطرية والاتحاد والعربية رغم انه كاين بزاف ديال الشركات شنو الفرق بين الاماراتي وهذوك الشركات الاخرى اون جينيرال با فرانشمون مو نيفو دو لا سيكوريتي او نيفو دو لا سيكوريتي بور مو سي تري امبورطون ايل فون اتونسيون ا تو ايل سون نورم سور تو اوسي فو دير اميريت لا كاليتي دو سيرفيس لا كاليتي دو ديجا سافر صافا ما ديما كنسافر معاهم بري صراحه هي اختارت طير الامارات يعني على الجوده ديالهم وعلى الامن الامن اهم حاجه هو الامن تاعنا شكون اللي مخلينا هنا في البلاد غير الامن صراحه بالنسبه للامارات يعني كامن كبلاد يعني زوينه بزاف يعني تقدر تدخل وقت ما بغيتي تخرج وقت ما بغيتي تلبس اللي بغيتي ما كاين اللي يقول لك لا السلام عليكم لا ما كاينش اللي اديك الدنيا كلها مامنه والبلايص كلها كاميرات صراحه بلاد الامن والامان من الاخر والله واه سي ان بوين امبورطون باسكو فرانشمون جي ريفليشي ا بليزيور فوا افون دو فينير ايسي جي في مي ريشيرش جي في دبي سيتي اون فيل تري سيكوريزي جو سون سيكوريتي مو شحال من مره انا نيت شحال من مره كنخلي التليفون ديالي مثلا كيدي شارجالي تنخليه في المول كيتشارج محطوط كنمشي نضرب دوره وكنلقى مازال بلاصتو ما كاينش والله لا خدا لك شي واحد ولا قرب ليه صراحه والله هذا هو الفرق بين هنا وبين الدول الثانيه Moi je pense que tout le monde peut tenter sa chance franchement. Au niveau du lifestyle c'est parfait. J'ai l'impression d'être en vacances tout le temps. J'adore le contact avec les gens. Quand on voyage, on arrive dans des pays différents. Ils nous donnent notre argent de poche. J'aime bien découvrir la ville. سميرة كتقول انها مرتاحه بزاف مع الطياره الامارات كتحس براسها انها ديما مسافره ديما يعني ديما فاكونس والفلوس ديما في الجيب وما كتخسر لا ريال لا جوج كلشي فابور شوبينغ شوبينغ نو فرانشمون جيم بوكو السالير ديالها راه ما كتقيسوش كيبقى بلاصتو فهمتي كلشي يعني موفر ما شاء الله الله يزيد اللهم زيدوا بالك نو فرانشمون سي تري بيان جيم بيان اللايف ستايل جيم بيان فواياجي لو كونتاكت افيك لي جون ديكوفرير بليزيور فيل بليزيور كولتور Non, franchement, les cultures différentes, j'ai appris beaucoup de choses. Je vais pas me comporter avec des gens qui, par exemple, vont aller à la Mecque comme avec des gens qui vont aller à Bali, tu vois. Donc, c'est totalement différent, tu vois. La chose que j'ai dans les Émirats, c'est que tu as beaucoup de pays
وشني احسن دوله عجبتك من كل المدن اللي سافرتي لهم صراحه سميره بدون مجامله يعني ما نكذبش عليك كنمشي المغرب اللي كنت هناك والطاجين كنت بحش طاجين بالحم البرقوق كنمشي المغرب ولا خاصني صابون بالزيت نمشي المغرب الحمام لا بغيت البيزا كنمشي لايطالي لا بغيت شوبينغ جو ان انجلتير دو طون سون طون بالي بور برونزي ولكن احسن بلاد عجبتك بالي جنبك عندي بزاف جو بوكو دامي على بالي بالي جي في سوفون بالي في اندونيسيا هي اللي عجبتها سميره احسن بلاد عندها pour moi c'est magnifique je peux bronzer je peux voyager j'aime j'ai beaucoup d'amis là-bas maintenant j'ai fait beaucoup de connaissances mais j'ai des amis un peu partout dans le monde grâce à Emirates j'aime beaucoup عندك بزاف عندها بزاف ديال الاصدقاء في بالي بالي هي اللي عجبتها بزاف من كل الدول اللي كتمشي لهم وداوك لابارطمون شنو اول حاجه من عيطوا لك باش تخدمي واش داروا لك ترينينغ ولا شي حاجه وكيفاش وي بيان سور دونك مشينا للترينينغ كوليج انا شهرين ديال الترينينغ كوليج شهرين جيكو وي ما كنخصو حتى حاجه فو سافوار كو بوي فينير دو نيمبورت كيل دومين ويقبلوكم دونك ميم سي فوزيت ان ريستوراسيون ميديسين طونك فوز افي ان رابور افيك لا كليانتيل اي لي جون اي فوز اكسبتو دونك جي في 2 mois de training college et après j'ai eu mon premier vol au bout de 2 mois. اول ما استقبلوها في المطار من بعد ما استقبلوها في المطار وجات الدولة بارطومون دوزات شهرين ديال الترينينغ يعني كيعلموا فيها وكيخلصوها في نفس الوقت هذيك شهرين كتخلص فيها كتاخذ فيها يعني ديك البيزيك سالير اللي كيعطيوها ولكن حيت هي باقي ما كتهرش ديك الساعه ما كاينش الفلوس يعني ما كاينش فلايت ما تيخلصوهاش على لي فول انا واحد البيزيك سالاري اون جراوند اللي كنكون اون فول باك كاتون اون بيزيك سالاري اون ا في 2 mois de training college on n'a pas besoin en fait d'avoir de formation préalable être cabin crew c'est eux qui nous fournissent la formation ils sont intransigeants sur ça ils veulent que ce soit leur training سميره اول رحله ديالك مع الطياره الامارات من صافي كملتي الترينينغ عاودي لنا على التجربه ديالك كي كان الاحساس ديالك وانت اول مره في وغادي يعني تستقبلي الناس وهكا كي كان الاحساس ديالك donc faut savoir qu'en fait pour le premier vol qui est le 9 cockpit pour le décollage et l'atterrissage donc j'étais avec les pilotes j'ai pu prendre quelques photos pour me souvenir après ça j'étais pas trop stressée parce que je suis plutôt friendly exactement donc pour moi c'était pas un problème à ce niveau là j'étais pas trop stressée j'étais contente d'autant plus c'était l'Europe Amsterdam donc franchement après Dubaï après 2 mois à Dubaï j'étais vraiment contente de repartir en Europe ça m'a fait du bien mais Aziz Ali à Dubaï والحاجه اللي مهمه في طياره الامارات ان ضروري خاصك تكون يعني فريندلي بزاف يعني خاصك تكون كتهضر مع الناس عندك مع الناس يعني ما خاصش تكون شي واحد يعني معباس ولا خاص ديما السمايل طياره الامارات راه ضروري الضحكه ضروري السمايل السمايل هي كلشي فافور ان بوستور اوفيرت جو فوا تو با ايت لا كوم سا كيير دي جون كوم سا تو با ايت اوفيرت تو ايت فريندلي هاي هاو ار يو سكو جيم بيان ان اميريتس سي كو اون ا اون ابروش ديفيرنت بار رابور ا دوتر كومباني سي كون اي بيرسونيل Salut, tu vas bien? D'où tu viens? Je sais pas où. Tu vois, qui vous venez d'être actif? Tout à fait. On peut aller dans la vie personnelle. Il n'y a pas de souci à ce niveau-là. C'est ce que j'aime beaucoup. راه واخا كتشوفهم هكا كيسافروا مده طويله راه مالي ما عطينا حتى فين ينعسوا عطينكم داير لكم لي شومبر هكا عطينا لي سوتيل دونك اون فوا كون فواياج في الطياره نعيط ولا شي اوكي اشاك فوا كون فواياج باغ اكزومبل مشينا لاستراليا استراليا بعيد كيعطينا باغ فوا كيلكو زور دو روبو وعندنا لو سي ار سي فين كنمشيو نعسو فيه Ça peut aller de 3 heures à plus, ça dépend. Mais on se repose pendant les vols, on a nos heures de repos. Que tu peux le faire, que tu as le break. Les gens qui sont en train de se faire, ou les gens qui sont en train de se faire. Il y a 3 classes, économie, business and first class. Tu vois. Moi je travaille avec l'économie. سميره مازال في ايكونومي حيت مازال جديده كيف كيكون معاهم ولكن راه ان شاء الله راه عندها طموح وباغا تكمل تزيد تكبر مع الشركه ديال الطيران الامارات ان شاء الله من بعد يعني تمشي للدرجه الاولى من بعد بيزنس ان شاء الله دعوا معها تمشي للبيزنس تستاهل والله لا تستاهل فيري سمارت والله ذكيه بزاف الله يخليك واي دونك فرانشمون وي ما جيم بوكو ليكونومي بور لو مومون باسكو جو ان تران دابراند سي فري كون ا بوكو بلوس دو باساجي كان بيزنس On peut, we deal with many, many people. I love it. I still love it, actually. So I'm fine with economy for the moment. Yeah, alhamdulillah.
بغيت تسمي تحدينا على الصالير شحال كتخلصوا الناس اللي كيخدموا في طيران الامارات alors faut savoir qu'on a un basic salary ni ma kanterach ana basic salary 4000 dirham aux alentours de ça après faut savoir que nous payons nos horaires de vol on peut avoir jusqu'à 100 heures de vol par mois et le salaire il double plus que le double de du basic salary بالنسبة للسالاري شحال كيبداو معاهم كيبداو معاهم ب 4000 درهم هذا بيزيك سالاري بلا فول بلا طيران بلا والو حيت هما كيتخلصوا على بحال هادشي كوميشن يعني بحال الكوميشن نسبة يعني على حسب الساعات اللي كطير كيعطيهم 4000 درهم اماراتية ماشي مغربية يعني تقريبا مليون مغربية ومن بعد يعني من كيكون عندهم رحلات كي الساليات ديالهم كيدوبل كيولي بزاف ما شاء الله كيوصل حتى ل 10000 12000 اماراتي يعني تقريبا كيوصل حتى 3 مليون مغربيه 4 مليون جوج ونص على حساب الرحلات اللي عنده صح هادشي اللي كاين زميره سي تري كونطون واش هادشي اللي قلت صحيح ولا ماشي صحيح كافي وي بيان سور هادشي اللي كاين ممكن عاجبني الحال هنا في دبي عاجبني الحال خدامه مع الامارات الحمد لله كنقول طيران الاماراتيه طيران الاماراتيه اوكي عاجبني الحال خدامه مع طيران الاماراتيه جي با مي بلان الحمد لله بزاف ديال الناس كيكون عندهم مشكل ديال التاتواج اوكي وي الطائره الاماراتيه حيت ما تيقبلوش الوغ لي في ما خصكمش يكون عندكم لي تاتواج سور لي برا لي مان سور توت لي بارتي ابارونت دونك كنلبس واحد لا شيميز تشوفوا اون شيميز كورت ا مانش كورت دون بوندون لي فول اون دو با افوار دو تاتواج سور سي بارتي لا سور لو فيزاج سور لي جامب اي لي شيفي C'est-à-dire, la jupe elle arrive jusqu'en dessous des genoux. Au-dessus des genoux, c'est pas grave si vous avez quelque chose, mais le mieux c'est de pas en avoir. Pas de rouge menu, hein. Voilà. تطوج منو بحكم حتى انا يعني خدام حتى انا في الميك اب بزاف ديال البنات كيجيو ديال الكابين كرو كيجيو عندي كتكون عندها الانترفيو في الطياره الامارات كتكون مثلا عندها تاتو هنا هكا يعني كيكون باين حيت ما تيقبلوهمش هكا علاش انا كيجيو عندي يقول لي عطاني عافاك فونديشن يكون فول كفاريج بس من يمشيو يدوزو الانترفيو ما يبانش ايفن دو راه ممنوع باسكو لو بروبليم سي كو سي بار مالور vous avez un tatouage vous le couvrez pendant l'interview mais pendant le vol il ben lekoum termination في البلاصه اوكي يعني فاش كدوز انترفيو واخا تيقبلوها وانه راه ما بانش من بعد من تيشوفوا انه عندك ترمينيشن في البلاصه كيجريو عليك يعني ما كيتناقشوا معاك ما والو اي اوكي شي كي بيرسينغ سور لو فيزاج لا لكن عندكم بيرسينغ سور لو ني فو لانلوفي فوالا البيرسينغ ديال النيف تاعو ممنوع وي توتال البيرسينغ ديال النيف تاعو ممنوع شنو ثاني اللي ممنوع عندكم من غير التاتواج من غير بيرسينغ شي حاجه باش الناس يعرفوها باش الناس اللي بغيو يخدموا ولي في ان جينيرال يزام بيان كولور اوني لكن عندكم دي ميش يزام با ترو سا سينون سي فو افي لا باغ اكزومبل لي راتين ابارونت فو ميو افوار une couleur unie sinon ils vont vous dire d'aller refaire les cheveux vaut mieux avoir sa couleur naturelle de préférence حتى الالوان ديال الشعر اللي ماشي داكشي تا هو ممنوع كيبغوا يعني الشعر يكون يعني سامبل لون واحد ولا يكون شي كولور الا بغات دير شي كولور كندير شي كولور يعني يكون واحد ما يكونوش بزاف ديال الالوان في الشعر tout à fait les tatouages la couleur de cheveux ils font très attention enfin aux ongles tu sais avant les vols ils nous vérifient parfois on a image and uniform they check our nails le maquillage aussi on a une routine maquillage avant chaque vol bon pas tout le monde fait la même à la même mais l'essentiel c'est d'avoir foundation un foundation يكون léger naturel vous faites un petit contouring léger راه سمير انا درت لها الميكاب راه غادي تشوفوا في البدايه ديال البلوك اللي عجبو يدير لي لايك وكومونت وسبسكرايب ما تنساوش البنات بغيت نشوفكم لتحت البنات ها the most important is the red lipstick ضروري الريد ليبستيك في طياره الامارات ليبستيك احمر انا راه البنات بزاف عندي ديال الكابين كرو كيتفرجوا فيا بزاف et je peux vous donner des références de rouge à lèvres parce qu'on a des rouges à lèvres spécifiques qu'on porte à Emirates sinon l'uniforme il est fourni on a la laundry au headquarters on a les cartes on a les uniformes là كنظن سميرة دابا هضرنا في كلشي يعني الأسئلة كلهم جاوبتي عليهم وي بيان سور أخي توجور دي كيستيون كون سو بوز دونك سي زون دي كيستيون سوبليمونتير موا سا أفيك بليزير نجاوبهم إن شاء الله إن شاء الله واللي مازال باغي يعرف شي سؤال غادي نخليكم الانستغرام ديال سميرة في الديسكريبشن صح سميرة؟ وي بوزي موا توت لي كيستيون فو فولي سي أفيك بليزير إن شاء الله ودابا جينا النهاية ديال الفلوغ الحباب ما تنساوش ديروا لي لايك سبسكرايب وكومونت ونشوفكم في فلوغ جديد ثاني Big love, peace and love. Bisous.